اور ان کی آمد پر باواز بلند صلوات پڑھ لیجئے. دعا من کان رام اللہ فاتحہ. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. بسم اللہ الرحمن الرحیم. اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في عوض الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا مدبر الأمور يا باعث من في القبور يا ملين الحديد لداود عليه السلام بزرگان دا مقدس پاکیزہ بارگاہ چل کے آیا مالک شرف قبولیت عطا فرما خصوصا ذکر پاک دا ثواب. آمین سارے صاحبانا کو کیونکہ معصوم فرمیندن دعا منگنا لینا لوں جڑا آمین آخ دے اس نو اجر زیادہ مل دے. اکی رمضان ہے جڑے مومن پریشان ہیں مولا دیاں دھیاں دیاں دکھاں دا صدقہ مولا پریشانیاں دور فرما وانی مجلس بیز غیر دے مال جان رزق وچ اضافہ فرما مالک اللہ انہاں دے مرحومین دے درجات بلند فرما عامر بھائی دی زندگی دراز فرما جتنے حد بلند ہیں سب نو کربلا اور شام دی زواری نصیب فرما میرا مولا بیت اللہ دا حج نصیب فرما بحرمِ آقا دا جل ظہور فرما گنہگار خان امام دی زیارت و مشرف فرما رب صلی علی محمد و آل محمد و جل فرجا آل محمد صلوات سارے صحبان بلند دوار پھر بھی بلند تر صلوات پڑھو نعرِ تکبیر زندہ و سلامت رہو نعرِ تکبیر نعرِ رسالت نعرِ رسالت یک زبان اچا سب مل کے بولو نعرہ حیدری نعرہ حیدری حسینیت یزیدیت اہلِ بیت دشمنت لعنت کرو کرو اہلِ بیت دشمنت لعنت سلوات سارے صحبان بلندار مہربانی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ الذی جعلنا من المتمسکین بولایت علی ابن ابی طالب علیہ السلام علی ولی دی ذات اچی صلوات الصلوۃ والسلام رسول المصدد والمصطفى الامجد والمحمود الاحمد محبوب العالمين ابو القاسم محمد المصطفى صلوات والسيد المطهر وامام المظفر وشجاع الغزل فرب شبيرم وشبر قاتل مرحبا والانتر قاسم طوبى وسكر
مولانا ومولانا سكلين الذي ردت له شمس مرتين ومصلي على القبلتين فتحت زيادة هومن چاچا جی ريد دے ذرات تو زيادة هومن بھائی جان سمندر دے پانی دے قطرات تو زيادة هومن میں نہیں آخرے اللہ دا طیب تے تیر نبی آخرے سچا نبی آخرے بطول عزرا دا طیب تے پیر بابا فرمارے حسنین دا پاک نانا فرمارے انبیاء دے سلطان فرمارے رسول پہ فرمے دے نو مسلمانوں میں مصطفیٰ پہ آدھا انسان دے گناہ زمین اور آسمان دے فاصلے تو زیادة هومن درختہ دے پتے تو زیادة هومن ريد دے ذرات دے زیادة هومن سمندر دے پانی دے قطرات تو زیادہ ہو میرے مصطفیٰ پہ فرمے دینو بندہ خلوص نیت دے نال میرے برا علی دے فضائل تے مسکرا چھوڑے اللہ گناہ معاف چکرے دے اے علی بھائی جان زندگی سلامت رو آباد رو مولا تو آباد و شاد رکھے بڑی مہربانی سلامت رو مجلس پاک جو بولو مجلس پھر بھی جنت میں کدی نہیں آکھیا آزادار دا بڑا مقام ہے بندے یاد ہیں جڑی زبان اتنا نہ بولیو قبر اچ نہ بول سی نہیں نہیں ایسا نہیں باتیں ہیں بد دعا ادب دی نہیں قران دی ایتھے بول نہ بول تیرا اپنا مزاج ہے قبر اچ نہ کھڑا پاو سی علی یہا کدا امام اچھا عیسائیاں دن ساڈا نبی ہوئے جڑا پیر دی ٹھوکر مارے پیر دی ٹھوکر مارے عیسیٰ نبی پیر دی ٹھوکر مارے مریم دا پتر پیر دی ٹھوکر مارے مردے اٹھی پندر مریم دا پتر مٹی دیئے چاچا جی چیریئے بنا بے پھوک مارے اٹھ پونیئے عیسیٰ دا کمالی عیسیٰ دا فضائلی تاریخ دی جدا تبوک دی سرزمین تے مرشد علی دا قدم آئے میرے مولا دا گزر ہویا بیت المقدس دے مشرق آلے پاس میرے مولا دا ہی کے صاحبی جس دا نام ہے مقداد چھویں آقا کو پوچھا گیا جب مولا مقداد صحابہ کیا مقامی تو آقا فرمائے دن مقداد صحابہ چنجے جی میں قرآن اچھ حرف ہے الف ہے الف ایسا ہے جڑا اتو تھلے ادا ہے حرف ہے الف ہے یہ مقداد ہے مولا جڑی بیت المقدس دے مشرق والے پاسے قبر ہے کس دی علی فرمائے دن سلمان ابن دود نبی دی قبر ہے قدمت ہتلا کے دے مولا میں سلمان کو ڈٹھا نہیں میں کو سلمان دی زیارت کرا سکدے مہربانی وچ تھوڑا جگہ میں کو سلمان دی زیارت کرا سکدے فرمائے دن ہم میں مقداد میں علی ہے تے میں کرا سکدا تے وقت بچڑے دی حیات ہی ہوے میں کو سلمان دی زیارت کراو باش نے علی علی قدم نہیں ودایا کائنات دے امیر نے سجے ہاتھ اشارہ کی تے سلمان قبر چ بہرا ہے مولا اشارہ کی تے سلمان قبر چ بہرا ہے فضائل علی دے ہاتھ مکے گئے جڑا پے دی ٹھوکر نال مرد زندہ کردا ہے او نبی ہوندے جڑا نبی زندہ کردا ہے او علی ہوندے او علی ہوندے اچھا بادشاہ چھویں آگے دا فرمانے جدہ انسان اپنی ماں دی گودی چاوے اور علی اس دا امام ہوئے میرے آقا فرمائے دے جن انسان اپنی ماں دی گودی چاہے علی اس دے امام ہوئے آقا صادق فرمائے دے نو سمجھ دے نو چاہے دے سب تو پہلے اپنی ماں دا شکریہ ادا کرے جو تیری وجہ تو میں علی نصیب ہو رہے بندہ آیا دوستا کیا کوئی فضائل سنا ہو حضرت فرمایا تیرا ظرف تھوڑا ہے اس کے مولا دسو سب تو پہلے کیڑی شاہ خلق ہوئی عرش تو سکدہ خالق ہوئے حضرت فرمائے دن سوال بلندی سوال دے جواب نو برداشت کرن واسطے میں علی ان کوئی سامنے ظرف نظر نہیں آ رہا کیونکہ ظرف پاک ہوئے تے سمجھے چاہتے ظرف سمجھے ظرف ہے بارش اللہ دی طرف رحمت ہے چاچا جی گندگی تے آوے بدبو ہے پھول تے آوے بھائی جان خوشبو ہے جرم رحمت نہیں بات ظرف دیئے بولو بھائی ظرف نظر نہیں آ رہا ہے مولا کچھ تو حکم بیان کرو علی فرمائے دین کچھ نہیں تو میں علی ہم بولو بھائی سلامت رو آباد رو آدھے مولا عرش ہے علی فرمائے دین کوئی نہیں تو میں علی ہم فرش کوئی نہیں تو میں علی ہم لوح قلم کوئی نہیں تو میں علی ہم ہوا فضا کوئی نہیں تو میں علی ہم بولے بھائی میں علی ہم وقت بھاگ مختصر میں کوشش کرتا پہ جو مجلس مکمل ہو جائے میں علی ہم مشرقین مغربین علی فرمائے دین مشرقین بھی کوئی نہیں تو میں علی ہم مغربین بھی کوئی نہیں تو میں علی ہم جنت دوزخ علی فرمائے دین کوئی نہیں تو میں علی ہم نہ صفی اللہ ہی نہ نجی اللہ ہی نہ کلیم اللہ ہی نہ خلیل اللہ ہی نہ ذبی اللہ ہی بس ایک بڑھاون والا ہے سہل ہاتھ بن کے دے مولا دسو وت ہاؤ کتھاں اللہ کرے جڑا مولا جواب دیتے تو جناب دے ذہن سما جاوے ذات علی دے پاس اشارہ کر کے فرمے دین سنتے یاد رکھ جہاں وہ تھا وہی ہم تھے جہاں وہ تھا وہی ہم تھے دو مقام نو جتھے مولا علی اپنے ابی طالب توحید دا تحفظ کیتے دو مقام
زندگی 63 سالہ میرے مرشد علی دی، دو مقام، پہلا مقام کیڑا ہے؟ پہلا مقام ہے جنگ بدر، 17 رمضان 2 ہجری یہ جنگ ہوئی مسلمان اور کافران دے درمیان۔ لوگ ساڈے تے اعتراض کردے ہیں شیعہ کافر مشرک، بھائی ہر وقت علی دے فضائل کردے ہیں۔ چاچا جی میں دسنا چاہنا، جس مرشد دا اساں اج دن منائے، اج یوم شہادت علی ابن ابی طالب، اے علماء کو پوچھا گیا، انہیں تو انہوں کو پوچھا گیا جو تھوانے کہیں دسے جو اللہ ہے، اے چاچا جی سارے اے علی پہ فرمود، سارے مذہب دے علماء کٹھی ہوئے، تو نہیں کو بیان کی تاغنا کیا، اگر ناجل بلاغا چو علی دا پہلا خطبہ نہ پڑے ہوں دا سن پتہ ہی کوئی نہیں جو خدا ہے یا نہیں ہے، اگر سن خدا دسے تو علی ابن ابی طالب دا خطبہ پڑے تو سن دسے۔ ایک کافران یعنی دعا دروازے توحید، تو علی تو توحید دا پتہ چل دے، جو علی کے اپنے ایک ملنگ مولا کو پوچھے جو مولا ساڈا عقیدہ فرم کیا ہے، حضرت فرمائے ہور کدہ ہی نہ مجھے کل ہو اللہ وحد، بندے ساڈے تے اعتراض کریں دیں جو خمال ہو گئی، ایک بندے مولوی تو حد کر چھوڑی، یہ سن کافر اور مشرک آکھن تو پہلے خود سوچوا دے، میرا خدا ہے جڑا بروز معاشر سونے دی کرسی تباسی تو گھنگرالیاں زلفوں حسن تو پیرے سونے دی جتی، یہ تیرا رب ہے اہل بیت رسول دے منن والے دا رب نہیں، علی دے شیعہ دا رب نہیں، کمال ہو گئی ہے مسلمان سمجھ نہیں آئی، تھوڑا جگہ ہے میرا جملہ سن لیا ہے، کیسا خدا ہے جڑا مخلوق نو پیا دے، اگر سونا پیسے ٹھکانا جہان میں آپ سونے دی جوتی پائی بیٹھا ہے، نہیں نہیں امام فرمیدن کوئی کائنات مثال ہی پیش نہیں کر سکتی اس اللہ دی جس دا سجدہ خود علی ابن ابی طالب ادا کر دے، مولا سجدہ کر کے دسے جو سرمان دی کیا عزت ہے، فخر نہیں کیتا علی خیبر کیتے فتح تا نہیں، فخر کیتا خندق فتح کیتے تا نہیں، اچھا خیبر کے آتن بڑی جنگ ہے، علامہ فیروز ہے تر لکھنوی آدھے ایڈی لمبی جنگ کوئی نہیں، چاچا جی وہ آتن عرب دا مشاہد ہے، عرب دا قانون ہے، دو جوان جڑے لے بزرگو تھوڑی زندگی ہوئے مولا سید ہوئے، دو جوان جڑے آمین آنا میدان ہے وہ ایک دوسرے نوے دے آئیں اندھا چیرہ مشاہدہ کر دے، وہ آدھے کہ ایدو مرحب آیا، اے ان جملہ سنے آئے اسے تے جنت سستی ہو گئی آئے، وہ آدھے ایدو مرحب آیا جنت دا سردار جنت دا مالک قسیم النعرے وال جنہ مرشد علی تے سردار علی دے پتر جنت تھوڑی تے علی وقت میدان اچھنو سی علی بزار اچھنو سی، اس کے ٹھیک ہے انج میں جنگ لڑ سا، چاچا جی ابو سفیان کو پوچھ دے میں نے دا سو بجدہ علی تلوار چھندے ہے پاسے نہ لوں دیا دے ایک گلت تنو دسے جڑا علی کو جیندہ واپس آیا ہوئے بہت کافران دے درمیانے پہلی جنگ ہوئی جنگ بدر، چار رب آئین انہ دے لات منات عزت حبل انہ دے چار لات منات عزت حبل انہ دے سجدہ کر دے، یہ جڑا عزت خدا آنا انہوں نے اٹھتے لدیا تے آدین وینے ہیں میدان جنگ جی کوئی اوجیک بن گئی مسئلہ بنے تے ساڈی مدد کرے سی، ہن میں نے دسو جنہاں نے سر کوئی نہیں بجڑا اٹھ تے نہیں چڑھ سکدا او ساڈی کی مدد کرے سی، ایویں تے نہیں انہاں نوں بکے تے بدوا آکھیا گیا، ایک ترے عزہ خدا اللہ اٹھ ٹریا، مختصر جہ قافلہ آئی مسلماناں دا، دو اٹھ آئن پنج تلوار آئن تے سات گھوڑے آئن 313 مسلمان آئن، ادھے اگے اٹھ عزہ خدا اللہ اٹھ تے ایک کافر جس تلوار چاہی ہوئی ہے وڈا سارا قاعدہ اس تے ایک کافر آدھے مسلمانوں اسا تھوڑے کولو جیت گیا، اسا کیا کیویں جیت گیا مسلمان پہ آدھا کیویں جیت گیا، اسا کیا میں جاتا پیا تسی ہر گئے ہو تسی جیت گیا، اسا کیا کیویں تھوڑی گل کھول جملہ سبحان کرو میں نے اے دسو کتھا ہے میرا علی، کتھا ہے میرا علی، اتھا ہے فرمائے جلدی کرو میرے علی نو بلاؤ، جڑے والے علی ہے تلوار کتھے یا علی میرے ہاتھ ہے یا رسول اللہ میرے ہاتھ چے، اچھا فرمائے تیرے ہاتھ چے تلوار تے، فرمائے تلوار چاہ کے جانا ان کافرن دس ان کولو پوچھ عزا خدا نی خدا ہوئے جس نو محمد اور علی سجدہ کر دین، خدا جس نو محمد، اچھا اے بت جڑے تروڑے نا فتح مکہ تے اعلان کرائی محمد، اے پہلا مقام ہے، دوسرا 63 سال زندگی میرے مرشد علی دی 63 سال زندگی دے وچ علی ابن ابی طالب توحید دا پرچار کرائے، علی سجدہ علی او علی ابن ابی طالب ہے زمانے پتے جے کوئی نہیں جس علی دی عزت کیا ہے،
فتح مکہ 308 بوتا کعبہ دے وچ تے قبضہ اے ناں دا تے پیغمبر فرمایا رسول دا جلدی کرے تو بوت کڈو تے یا علی تروڑ تروڑے سارے علین اچھے تے گل آ گئی تھوڑے مرشد علی دے جناب ابراہیم بڑا مقام ہے اول لازم نبین لیکن سرکار ابراہیم لوگاں دے امام جڑے ویلا امامت بڑا عہدہ ہے بڑا منصب ہے اللہ کہنے ابراہیم تے لوگاں دا امام بنائے سیدا ہے شکر سارا کہہ سکو نہیں بولے اللہ جو لے اکھن میں تے نبی بنائے سیدا شکر سارا کہہ سکو نہیں بولے اللہ پیدا میں تے رسول بنائے سیدا شکر سارا کہہ سکو نہیں بولے اللہ پیدا میں تے پیغمبر بنائے سیدا شکر سارا کہہ سکو نہیں بولے اللہ پیدا تے خلیل بنائے سیدا شکر سارا کہہ سکو نہیں بولے میں جگر لا کے مجلس کھڑا پڑھدا ذرا بیدار ہو جاؤ اللہ جدا اسے قران وچ پیدا ابراہیم میں تے لوگوں دے امام بنائے نبوت رسالت پیغمبر خلیل دے اودے تے نہ بولن والا فورن سر سجدے جو چاہے تے اسمان دا نگاہ کر کے دے مالک امامت اللہ منصب بہت بڑے کیا میری حال نو بھی دے سے اللہ پیا دے دیسا ضرور پر انہیں نہ دیسا جڑا ظالم ہویا تو ابراہیم لوگوں دے امام علی عالمین دے امام جڑا لوگوں دے امام ہے اس دی ولادت غار وچ ہوئی ہے عالمین دے امام دی ولادت کعبہ وچ ہوئی ہے ہائے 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 ابراہیم اے علی دی امت نے زیادہ حاصل ہے جو کعبہ چاہیے اسے مولا علی دی فضیلت ہے سرکار ابراہیم بھی بہت تروڑے لیکن کافروں تو چھپ کے علی مولا بہت روڑے فتح مکہ تے کافرن وکھا وکھا کے جدا جناب ابراہیم بہت روڑے ابراہیم دا قصیدہ نہ کہیں فارش تے پڑھے نہ کہیں عرش تے پڑھے ہے باش نہیں علیہ جدا علی مولا بہت روڑے تے قصیدہ خود مصطفیٰ پہ پڑھ دے فرمائے دے یا علی تیرے کیا کہنے جڑا تو کام کیتا ہے حق ہے لیکن اس وقت میں محمد دیتا ہے علی تو بھی زیادہ کیا کہنے جڑا حق دا وزن اٹھائی کھڑے ہیں وہ 308 قبلہ بہت تروڑے ایک بہت باقی ہے یہ وہ بہت ہے جس دوں اے لفظ سمجھا بڑا قیمتی دھات دا بنے ہوئے ہن مولا رسول دے کول آئے تو فرمے دن یا رسول اللہ کا تھوڑا جی کہے بہت تروڑا ہن اتھے خود نبی اور معصوم دی اپنی مصلحت ہے جتھے 308 تروڑ سکدے نے بھی تروڑ سکدے ہیں تو بہت بھی تھلے آ سکدے ہی اگر علی اشارہ کرے نا لیکن یہ اپنے اندر سنا نے بالی کیڑی عزت دا مالک ہے بندہ ہے کہ ودیا تو سکے آپ یا رسول اللہ 309 بت تے اے تروڑے تے اے بس ایک میں تروڑ لواں کوئی فرق تے نہیں ایتھے ہن جڑا پیغمبر جملہ فرمایا اج تک شیعہ دا سر بلند تے دعا پہ منگدے نے کہڑے فرمائے دین حیا کر جس نو ساری زندگی تروڑن دا رہی اس نو جھکدا رہی اس نو تروڑن لگے شرم نہ آسیا فرمائے دین علی دا کام ہے تے علی ہی تروڑ سکدے اگر لوگوں نے لایا تو علی سمجھ آ جاویا کوفہ بی بی زینب یتیم نہ ہویا علی دی اولاد یتیم نہ ہویا ماں حسین دی راضی راضی رسو کی رمضان مخصوص ڈپٹی ہیں ہر پاسے دعا منگنا جو ہر شب جمعہ حسین دی ماں دو مزاراں تے ویندی میری مخدومہ وین کر دی ہے پہلے پہلے کیڑی مزار ہے کربلا حسین دی مزار تے آندی پتر کوہان اللہ کے پتر دی قبر کوہان آؤ جی بسم اللہ پیر صادق شاہ جی مالک صحت علی زندگی دے وے مرشد دا سایہ قائم ہوئے مالک بچیاں نال آباد رکھے حسین دی مزار کوہان اللہ کے دی حسین او میرا غریب بچڑا او میرا مظلوم بچڑا میرا اللہ راسی بچڑا او میرا غریب بچڑا او میرا ترے ڈیاں دا پیاسا تے تسا مری ونجن اللہ بچڑا حسین تیرا وال ترٹ پویا ماں کھانا چھوڑ دے دیا یا حسین تیرے بدن تے بارش دی کنی آویا تیرا نانا مصطفیٰ برداشت نہیں کردا بابا جی بس جلدی دے نال آتی حسین ہن مار ویندی کتھاں اے لفظ اگلا ماتمی دے جڑا مکان دے بنا ہے سین بکی علی تھوڑے پرسا قبول فرماوے کتھاں ویندی اس ویلے بی بی رو کے آدی حسین تیرے سفیر مسلم دی جوڑی دریائے فرات بے جرم ستی پئی ہے بے جرم کٹھے مسلمانا جڑے بابے تو دور جڑے ماں تو دور جڑے بہنا تو دور دعا منگی کرو انشاء اللہ کسے ماں دی اولاد کسے ماں دا پتر عید قریب نہ مرے کوئی ماں اولاد دا دکھ نہ ویکھے کوئی بہن بھرا دا دکھ نہ ویکھے دور دراز دا سفر کر کے بھی باپ آدے بھاویں کرایا کم ہوئے نا تو پھر یا زیادہ مانگ لکھیں لوے تو باپ اتنی محبت رکھ دے اتنی حسرت ہوندے جو میں دھیاں پتراں چیت کراں آدھے بھاویں ڈبل کرایا لے میں ویسا تھا اپنی دھیاں کھول
مرحبا ویسا تو بچڑے کو صلاح سارے اندھے سجن باہر ہیں کوئی ملک باہر ہے کوئی تیرے ملک چے پیر صادق شاہ جی اے قسمت علی دیاں دیاں دی صدقے جاوا قسمت عباس دی بہن لاہور علی مخدومہ دی بس میں بڑا قریب تو شروع پہ کردا بابا جی حارث دے گھر آ گئے ہائے میرے میں سردار جان دن میں کتھوں بہن شروع کردا حارث دے گھر سارا دن دا کمینہ حارث گھوڑا بجا کے جدا گھر آئے اندی زوجہ بابا جی مومن آئی تے پانی دتا اس آدھا میں نہیں پیندا ظالم آدھا میں نہ پیسا کھانا بھی نہیں کھادا نہ پانی پیتا اس نہ کھانا کھاتا اس نہ پانی میں کے پیتا نہ کھانا آدھی نہ پانی پینے نہ کھانا کھاندا وجہ عادت نہ پتا کوئی نہیں مسلم دی جوڑی آئی قید خانے چ یہ جڑا کوف ہے نا اج سین یتیم ہوئی ہے نا ہاں کدی سوچی اس کوفے کتنا نقصان ہوئے علی دیا دھیاں دا کوفے والے ایڈے بے غیرت مسلمان نے ان ظلم کی تھی ایک ہوندی عید ذوالحجہ دی ایک ہوندی عید شوال عباس دی بہن رقیہ دے کھلے دعا عید آتے والے ایک صدقہ صدقہ ہن ماتم کر لیا تھوڑے مذہب جے دے ایک ہوندی عید ذوالحجہ دی ایک ہوندی عید شوال عباس دی بہن رقیہ دے کھلے دعا عید آتے والے ایک عید تے سین اے گل اگلی ہے ایک عید جڑی ہے آج کی رمضان ہے نا یہ عید آئی ایک عید تے سین یتیم ہوئی صدقہ ات کوفہ شار وچالے دوجی عید تے تر سرتاج پیا گھن دو پترا کو ڈالے بل ہوئے صدقے جاواں کھانا نہیں کہ جی نو کرا جی بسم اللہ ایک عید دوجی عید تے تر سرتاج پیا گھن دو پترا کو نالے کھانا نہیں سنا کھادا دے رکیہ دی جوڑی مسلم دی جوڑی میرے قید خانے چاہیے سارا دن گھوڑا بجائے انعام ڈھیر سارا ہی پوچھے اگے عالم دین کو علامہ موسیٰ بیگ نجفی جامعہ منتظر لاہور وفات پا گئے گلگت بلتستان دے عالم دین ان بزرگ روایات ازا انہاں دی کتاب ہے انہاں تے سوال پوچھے کہ کسے طالب علم جڑے سفید داڑیاں والے بیٹھے ہو کسے پوچھے نہ اولاد والے ہو کہ بلاؤ کتنا ہی مخدومہ جناب سین رقیہ دی جوڑی دا انعام جس دے واسطے ظالم دو شہزادے دے سر قلم کیتے تو سیدو میرے تھوڑی دعا ہے میری ذاکری رب اکبر دی قسم عالم دین تڑپ گئے تے رو کے آدر پاکستانی 1500 روپیہ بندا صدقے جاواں اتنا انعام ہی کوئی نہ جنہ دی ماں دی ہے حیا کرو میرے بچڑے دا کیڑا جرم ہے جنت آکھیا جی نوکرا جنت آکھیا سدے ویا بھلو وے ماں حسین دی راضی ہوے دوہاں پھر آواں مکان دی چھاتی اتے مکان ہے 17 پوڑیاں اے وڈے سید آکھے اج دو بستر نہیں لاونے بستر ایک لاونا سن مدت ہو گئی ہے سمے نہ دوہاں پھر آواں ایک بیٹھے گل باہیں پائیں تے اد رات تے بابا ملیا اوکھا وقت آئے تو پھر یاد آدھے نا جڑے لے شہزادے دے وین بلان دے ظالم پوچھے زوجہ کولو اے کدے بال پھر ہوندے آدھے کسے ہمسائے دے اس ظالم آدھے ہمسائے دے بال انج نہیں وارس والے بال انج نہیں روندے کوئی بے وارس ہیں آدھے نہیں اے ہمسایا دے بال ہیں آدھے میں جان دے ہمسایا دے نہیں اے کوئی بے وارث ہیں میں چابی دے پیر صادق شاہ جی چابی منگدا رہا عورت میرا قبلہ چابی نہیں دیتی اس ظالم نا انج چابی نہیں نہ لجدہ ملی اس ایک نا پتھر دا ٹکڑا چاہ دے صدقے آ جائے مکان دی چھتے بند تالے تے ضربہ مارنی ہے شروع کی دیاں ہاں باشنے علی بند تالے تے ضربہ نائن لگ دیاں مسلم دے نکے پتر دے دل تے لگ دیاں سید رو کے آدھا یا کر مرحبا مرحبا بسم اللہ او ظالمہ اس ویلے پلیت ہاتھ ودھائیں تے دعاں دیاں زلفہ جا ہاتھ ہیں تلیاں پٹی بھی ان وڈا سید آدھے ظالمہ سا تیرے گھر آپ تا نہیں آئے سان ہی کا عورت لے آئی ہے کر پردیسی سیدہ مسافر سیدہ مرحبا رلے ہوئے سیدہ او ظالمہ مہمانہ نال مسلمان ہی میں تا ظلم نہیں کر دے جی میں تو ظلم کردہ پہیں انجا چاہی آئے تہرہ پوڑیاں پیر جی تر چاہی آئے اج پانچ باقی آئیں نکے سید دیئے ظلفہ جو ہٹ کر دیا اسے دیوار دنال پیشانی لگی تے ابراہیم دا وینا دے ویرن کوئی کپڑی تا دے میری پیشانی پھٹ گئی آج میری یہ بہنہ ہوئے نا ساکو پتیاں بدھے نا اللہ اکبر آیا ساری راز ستون دنال شہزادیاں نو اس قید کیتا جڑے لے قید کچھلی بھی قید اوکھی لیکن جڑی رات آئی نا حارث دے گھر آلی را قید بڑی اوکھی آئی پھر صادق شاہ جی ودا سید آدھے دن عدل دے بدل دے ران دن امیر غریب ہو وین دن اور تھوڑی رونی اکھا دی قسم ہے سید آدھے اے حیاء کر اے جتے سن قید کیتے ہی نا اتھے تا ساڑے مامے غازی دا تو گھوڑا بندہ آئے
آج ایڈا بے غیرت ہو گئے گھر تا ساڑے مامے غازی تے بنوا دیتا ہے یسا اسے غازی تے بھنے جی آئے ہاں ظالم حسنا ہاں جدہ فجر قریب آئیے اس وقت اس جلدی دے نال شہزادیاں دیاں رسیاں کھولیاں صاحب سمرات الحیات علامہ محمود اصفہانی لکھ دیں ایک غلام آئی جس دا نام آئی سبھی کالے رنگ دائی بابا جی حبشی غلام آئی آدھے وان جلدی کر انہوں نے سر جدا کر دریا دے من دے تے واپس ہاں ایک ترے شہزادے تے بار بار اس حبشی دا چہرہ وے دین تر دن تین دا چہرہ وے دین تر دن تین دا چہرہ وے دین بار بار آدھے میرا چہرہ کیوں وے دیو اس ویلے سید رو کیا دے جی میں تیرا رنگ ہے نا کالا انجے ساڑے نانے دے حکم و زنا جتنا آئی بلال دون سونیاں بانگا دین دائی ہاں جڑے آکھے نا جدہ دا نانا محمد دنیا ترٹوریے تے بلال بانگ دینی شور بند کر دیتی آدھے تُسا محمد دے کے لگ دے آدھے اسا محمدی ذریعت تے اطرت تے آلے علی دی دھید پتر ہے مسلم دی جوڑی آئے اب شیئے سے لے سیبے کتاب آدھے تلوار ستیئے تے دریاج بڑھ دا تے تردہا مکہ دے پاس موں کر کے آدھا غازی بھڑے جے کلے پہ مرینے نی اللہ مان اللہ مان ماما بہنت مرشد زادیاں واسطے تو میں اگلا بہن کرتا پیان جلدی کران بھلو میں دریا دی منت ظالم جڑے سا کہ نا حبشی میری توہین کی تھی حبشی آدھے میں تیرے تلانت کرے نا میں پاک سین دے پتران تے ظلم نہ کرے سا میں آدھا بھلو اس آ گیا غصے دے عالم ازادے دوں ہم بھیراما دے دریا دی منت شہزادے آ گئے ایدہ شبیر دے منزل سوک تے ڈیرے لگی ہوئے ہائے حسین بادشاہ دے منزل سوک تے میں پہلے آ کیا ہے بھینہ دی خیش اندھی بھیراما دے رلے عید کریے میرا مرشد دعا فرمائے سکنیز دا بالا اجے ایو لفظ ہیں حسین ابن علی مسلط ہیں مسلم دیئے دو میں دھیاں آئی ہیں بھیرادر یادی مانتے قاتل دے کول ایدہ بھینہ آئی ہیں ماں میں دے کول ماما آؤ میرا اللہ ایک بچڑا آلیہ بھینہ دے پاس وے کیا دے آلیہ دھیاں آمین تا بس دے پے کے جڑے ہوں دے نو دھیاں دے خالی نہیں ٹھو دے ہاں بسم اللہ مسلم دیئے دیئے تو میں جان دا امام آئینا تو جان دے آئین فرمے دیں جلدی کر یمنی در لیا یمنی بسم اللہ چادر آ دیئے امام آئین در رہتے چادر آ دی کوئی لوڑ نہیں اج منت کرے نیا میرا بچنا کی آ دیئے اچھا فرمے دیں کی آ دیئے آ دیئے ماما سویر عید ہے ہر بھین عید کرسی بھیرامہ در لے ساڑھا بھیرامہ بستے دل پہ گھردے ماما سان بھیرامہ ملا سیدہ دے میں ملا نہیں سکدا میں ملا نہیں سکدا اچھا تکے آدھے میں بکھا سکدا اس ویلے میری سنیہ دین ماما اسامت بھی راضی آئے صدقے جامعہ بسم اللہ اسامت بھی راضی آئے پھر صادق شاہ جی شبیر اگلا دراز کی دیا ہے آدھے بچنا اور نال بکھا جڑ ویلے بہنا نکھا وڈا سید سار جھگائی بیا نکالا ناما بسم اللہ پلے آیا دی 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 کھلو پلے آیا جی کی رمضان آج بٹا نقصان ریشیہ دا آج مشکل کشادہ جنادہ ہائے ہائے آج اللہ دا اسمانی روندہ پی آج ملیکی روندہ پہنی آج حوران دیوال کھلے ہوئنی تو تشیہ تیرا دل پھاٹوے سی اور تیرا جگر پھاٹوے سی ماں حسین دی راضی ہوئے میری اگلیاں سترہ سن لیوے دیا علی دیا توانے تیرا اس میں لیا دیا لماما اگلے اللہ دا سامن بلنیا ہے بسم اللہ انجائی لجی میں جھگدار پانی آلیا دیا لماما جلدیا بچڑے لب پہنی صدقے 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 شلر لیو سہل تیرے ویڈ قبول فرماوے بی بی انجائیے پیر صادق شاہ جی جی میں جھگدر پڑی آر ہے آدھی اکبر دا بابا میں نے بچڑے ملا حسین آدھے رکیہ بھیڑ مر ویسے آدھی نہیں اکبر دی حیاتی ہوئی میرا وارس کو فمارا گئے میری دی ارنی پیان ارماد لط پر کے دواز دی ماد دکھ پر سے دواز دی میں نے بچڑے ملا سید آدھے میں ملا نہیں سکدا میں بکھا سکدا آدھی ہے میں بات میرا دیا سید آدھے وے او باشنے
ਕਰਿਆ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਬੇਬੇ ਦੇ ਥਾ ਵੱਡਾ ਕੁਸਦਾ ਪਿਆ ਨਿੱਕਾ ਮਿੰਨਤਾ ਪਿਆ ਕਰਦਾ ਆਦੀਏ ਹੁਸੈਨ ਮੇਰੀ ਗੱਲ ਪੁੱਤਰਾਂ ਤੱਕ ਪਹੁੰਚਾ ਸੈਦਾ ਦੇ ਬਾਲ ਬੀਬੀ ਆਦੀਏ ਚੁੱਲ੍ਹੇ ਦਾ ਤਾਂ ਪਤਾ ਕੋਈ ਨਾ ਯਾ ਇਬਰਾਹੀਮ ਵੈਣ ਕੇ ਸਿਖਾਏ ਨੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਮੁਸਲਮ ਦੇ ਨਿੱਕੇ ਪੁੱਤਰ ਮਾਤਾ ਵੈਣ ਸੁਣਿਆ ਹੈ ਸਿਰ ਤੇ ਮਾਤਮ ਦਾ ਪੁਰਸਾ ਜ਼ਹਰਾ ਜਾਈਆਂ ਦੀ ਹਸਰਤ ਹੈ ਆਰਸ ਦੇ ਮੌਤ ਤਮਾਚਾ ਮਾਰ ਕੇ ਸੈਦਾ ਦਾ ਜ਼ਰਾ ਪਰਦਾ ਕਰ ਸਾਡੀ ਮਾਂ ਆ ਗਈ ਹੈ ਉਹ ਸਸਦੋ ਮੇ ਧੀਆ ਤੇਰੇ ਨਜਸ ਨਿਗਾ ਯਾਦ ਆ ਰਹਾ ਯਾਦ ਆ ਰਹਾ ਮੇਰੀ ਸੈਣ ਪਜੀ ਨਾ ਕਰਾ ਨਾ ਕਰਾ ਹਜ਼ਾਰ ਬਾਰਾਂ ਦਾ ਆਦਾ ਜ਼ਰਾ ਪਰਦਾ ਕਰ ਓ ਸਾਡੀ ਮਾਂ ਆ ਗਈ ਹੈ ਓ ਸੱਸ ਦੋਵੇਂ ਧੀਆਂ ਨਾਲੇ ਤੇਰੇ ਨਜਸ ਨਿਗਾ ਸ਼ਾਦੀ ਦੁਆ ਫਰਮੈ ਸੋ ਵੱਡਾ ਸ਼ਹੀਦ ਹੋਇਆ ਜ਼ਾਲਮ ਕਿਹੜਾ ਕੰਮ ਕੀਤਾ ਹੈ ਵੱਡੇ ਸ਼ਲਾਦ ਦਿਲਾ ਚਾਹੀਏ ਸਾਹਿਬ ਦਮਤੁਲ ਸਾਕਬਾ ਲਿਖਦਾ ਹੈ ਆਏ ਦਰਿਆ ਦੇ ਹਵਾਲੇ ਕੀਤੀ ਹੈ ਜ਼ਾਲਮ ਭੱਜ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਨਿੱਕੇ ਸੈਦ ਦੀ ਕਿਹੜੀ ਹਾਲਤ ਵੱਡੇ ਫਿਰਾ ਦਾ ਸਰ ਚਾਈ ਵਧਾ ਹੈ ਬੋਸਲੇ ਦਾ ਵਧਾ ਹੈ ਮੱਕੇ ਦੇ ਪਾਸੇ ਮੋਹ ਕਰਕੇ ਆਦਾ ਨੇ ਤਮਾਣ ਕਰਦੇ ਆਵੇ ਸਾਡੇ ਸਾਹਮਣੇ ਪੇਕੇ ਗਾਰਦਾ ਮੇਰੇ ਵੀਰ ਅਬਾ ਸਦੀ ਤੇਗ ਕਲਾਏ ਸ਼ਾਮਤ ਕੁਫਾ ਯਾਦ ਆ ਰਹਾ ਯਾਦ ਆ ਰਹਾ ਵੱਡੇ ਦੀ ਸ਼ਹਾਦਤ ਸੁਣੀਏ ਨਿੱਕੇ ਦੇ ਅੱਜ ਤਾਈ ਨਾ ਦੁੱਖ ਸੁਣਿਓ ਸੁਣੀ ਸੁਣ ਲੈ ਸੋ ਇਹ ਲੱਗ ਮੇਰੇ ਸਾਦੇ ਮੋਹਤਰਮ ਦਾ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਦੇ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਕਰੇ ਉਹ ਪੜਦੇ ਹੁੰਦੇ ਆਏਣ ਇਹ ਜ਼ਾਲਮ ਆਇਆ ਗੁੱਸੇ ਚਾ ਸ਼ਾਹ ਜੀ ਇਸ ਕਿਹੜਾ ਕੰਮ ਕੀਤਾ ਨਿੱਕੇ ਸੈਦ ਨਾ ਜ਼ਮੀਨ ਤੇ ਲਿਟਾਇਆ ਬਾਸ਼ਰੇ ਵਾਲੇ ਉਹ ਜ਼ਾਲਮ ਇੰਜੇ ਜ਼ੁਲਫਾਂ ਚ ਹੱਥ ਪਾਇਆ ਜ਼ਾਲਮ ਤਲਵਾਰ ਚਾਹੀਏ ਉਹਦਾ ਗਾਜੀ ਝੜ ਪਿਆ ਰੁਕਈਆ ਝੜ ਪਈਏ ਆਲੀਆ ਝੜ ਪਈਏ ਤਵੈਣ ਆਉਂਦਾ ਕੰਮ ਸੇ ਨ ਸਮਾ ਜੋ ਕਿ ਲੜਦਾ ਹੈ ਆਜ ਹਵਾ ਮੈਂ ਮੌਜੂਦ ਲਾਗ ਪਤਾ ਵਹਿਦਾ ਮਾਲਿਕ ਪਰਸਾ ਕਬੂਲ